انا زينب اللي يحجون يا يما عني عني. ما طاحت عبايتها، ما طاحت عبايتها زينب من مشد للشام، ما طاحت عبايتها زينب من مشد للشام، ما طاحت عبايتها. انا زينب اللي يحجون يا يما عني عني. ما طاحت هي دمع الراس بيها يفتخر عباس، ما طاحت دمع الراس بيها يفتخر عباس. هاي ام الخدر يا ناس، هاي ام الخدر يا ناس، من يوصف مهابته زينب بن مشت للشام. ما طاحت عبايتها زينب من مشت للشام، ما طاحت عبايتها، ما طاحت عبايتها زينب من مشت للشام، ما طاحت عبايتها زينب من مشت للشام، ما طاحت عبايتها. انا زينب اللي يحجون يا يما عني عني. هيبة والفخر عنوان زينب هزت الطغيان، هيبة والفخر عنوان زينب هزت الطغيان. من خطبت على العدوان، من خطبت على العدوان، ترجف خوف خلتها وزينب من مشت للشام. ما طاحت عبايتها زينب من مشت للشام، ما طاحت عبايتها، ما طاحت عبايتها زينب من مشت للشام، ما طاحت عبايتها زينب من مشت للشام، ما طاحت عبايتها. انا زينب اللي يحجون يا يما عني عني. انطت 71 خاطر ما يذل الدين، انطت 71 خاطر ما يذل الدين. نعمين وبعد نعمين، نعمين وبعد نعمين، منها ومن بطولتها زينب بن مشت للشام. ما طاحت عبايتها. التوزيع والبث الشبكي علاو المارنز. ما طاحت عبايتها زينب من مشت للشام. التوزيع الشبكي سمير الدبي. ما طاحت عبايتها. انا زينب اللي يحجون يا يما عني عني. شعار حسين شايلته مشى طول الدرب سكته، شعار حسين شايلته مشى طول الدرب سكته. صحيح الضيم حاملته، صحيح الضيم حاملته، طاير جفها شالته وزينب بن مشت للشام. ما طاحت عبايتها زينب بن مشت للشام، ما طاحت عبايتها، ما طاحت عبايتها زينب من مشت للشام. الهندسة الصوتية والتوزيع صفاء الركابي بصوت المنشد عادل البزوني. إدارة الإنتاج أحمد الفتلاوي. التوزيع الشبكي سمير الدبي.